کمانڈر بلوچستان کور لیفٹیننٹ جنرل آصف غفورہ نیشنل ورکشاپ بلوچستانہ گپتران کنانہ گشتگ بلوچستان دائمی حل سیاسی گپتران تہا ہند ملٹری آپریشن کدی جیڑہانی دائمی گشگیوادی رہند آئیے گشتگ ظاہر بلوچ راشونہ قومی دارت آرگ اللمیند بلوچستانہ امن و ایمنی و راجی ہمسنگی آرگا بلوچ مالکہ آیانی بنکی حق و چاگردی دیم روی دیگ ہشدریند لیفٹیننٹ جنرل آصف غفورہ گشتگ کے ریاستہ بائدند کے بلوچ محلوق تعلیم و روزگار و آئینی حق کا بدل آئیے گشتگ کے بلوچستان محلوق مہر و دوستی لوٹیت بلوچستان پر امن محلوق چتوپنگانی ساہگہ دور کنک ببند توپنگ ایوکا پا امن حراب کنوں کی مرتبہ کارمرز کنک ببند پا معصومی شہریہ نا آئیے گشتگ کے ہندی مردم چا سیکیورٹی چیک پوسٹ سے زحمتاں در کنک ببند پا محلوق آثراتی اور سیکیورٹی سببہ بند کتنگ دگہم پچ کنک بودتگند ایف سی اے بدلہ بازی چیک پوسٹ پولیس دیگ بودتگند قصاص 50% پوسٹ پولیس سے حوالہ کنک بودتگند لیفٹیننٹ جنرل آصف غفورہ گشتگ امن حراب کروں کے مردماں گو جنگ کنگا پا ایمن مردمانی سکون و عزت نہادہ کنک نبی امن و ایمنی حراب کنوں کا گو ہچوڑے نرمی کنک نبیت آئیے گشتگ کہ منی دل پگار و بیگواہی مردمہ تکانسرند آیا ہم مدد و کمک ضرورت اند پا پٹپول کنگا اگر ضرورت ببیت گوڑا قانون حسابہ آئینی علاپہ کارروائی کنک ببیت بلوچستان معلوق اے بیمارند کہ ایف سی او فوج پا آئینی جند سیکیورٹی واسطہ ہستند نہ کہ پا آئین زحمت دے گا آئیے گشتگ کہ شیعہ زائرین سفر و آئینی سیکیورٹی و نندگ مشکلات ہم کم کنک لوٹند لیفٹیننٹ جنرل آصف غفورہ گشتگ ہزارہ برادری سیکیورٹی معاملات و آئینی جوانی زند گوازینگا مگو صوبائی سرکار و انتظامی حواریہ لہتی گام کی زورک بوگائند وش نیوز کراچی